سیاسی جماعت آتا تعلق تخوکا اکابرین آک، میڈیا غان تعلق تخوکا دوست آک، ہندن کہ نم بننگ اٹی ارے داڑے اینو دا چلتن نا خمب اٹی نن تولوک ان، اینو ششمیکو دے ءِ۔ ہرا اعزاز ءِ، ہرا عزت ءِ، نم خاص ساراوان نا مخلوق، مستونگ نا مخلوق، اختر جان ءِ، اوڑتون بروکا سنگت آتے ہرا عزت ءِ، ہرا شرف ءِ ننے تسنرے، اللہ چاہک خنگ نا خڑینکی ءُ، لیکن است نا ہم خوش ءِ کہ اللہ تعالیٰ غان ای دعا کروٹ کہ ہرا عزت ءِ نم ننے تسنرے، اللہ نمے عزت ایتے، نما دستار آتا سربلندی مرے، نما ننگ آتا گداک محفوظ مریر، نما غیرت آک محفوظ مریر، نما اراک محفوظ مریر، نما چناک محفوظ مریر۔ اینو دا ماتمی ءُ جرگہ سے۔ اینو داڑے ہمو نیاڑیک بسنو، تینا لخت جگر آتا، تینا اولاد آتا، تینا ایڑ تا، تینا ایلم تا، تینا باوہ غاتا ہمو ظلم ءِ، ہمو داستان ءِ داڑے اینو پیش کننگ اٹی ءُ۔ اینو دا جلسہ نا تہٹی موجود کل مخلوق آ کرے خڑینک خلنگ اٹی ءُ۔ لیکن نن دشمن ءِ پاننگ خواہنہ، دا خڑینک آک ننا ہم خوشی نا ءُ۔ نن اسہ قوم اسے ان۔ ہرا وخت آ خان مہراب خان آن ارفیر کہ خان صاحب، نی بش مسنس دا فرنگی نا مقابلہ ءِ، او تو زیادہ طاقتور ءِ۔ پائے باواک، ای بھی چاوہ او طاقتور ءِ، لیکن ای تینے بروکا تاریخ نا مونا زندہ تخوہ اور ای تینے بروکا تاریخ نا ملامتی آن خلنگ کہ ای تینا جان ءِ ندر کیوہ۔ تو او شہید مسر، ہندا حوالہ اٹ ہندنو شوف و دشمن اسے تو ننا نما واسطہ تمانے، نہ مسلمان ءِ، نہ جمہوریت ارے ٹی تہ، نہ انسانیت ارے ٹی تہ، اسہ قبضہ گیر اسے نا شکل ٹی موجود ءِ۔ ہرا وخت آ نورا مینگل ءِ اونا سنگت آتے خلنگا، شہید کننگا جھالاوان نا مش تیٹی۔ لیکن ہمو وخت انا انگریز اوفتا کفن نا بھی بندوبست ءِ کرے، او جاگہ نا علاقہ نا مخلوق آتے معلوم ہم کرے کہ دافتے نن خلکنن، تینا بندغ آتے دفن کفن کبو، تینا بندغ آتے جنازہ خوانبو۔ لیکن نن دادے امر اسلامی ریاست پان، نن دادے امر جمہوری ریاست پان کہ ہرانا کردار، ہرانا کاریم انسانیت آن پیشن ءِ، اسلام آن پیشن ءِ، دا مقدس انگا مذہب آن پیشن ءِ، اور ہندا مقدس انگا تو اٹی اینو ننے ششمیکو دے۔ نن the road ئنا زی آ مسنن، تینا ہمو سنگت آک نن تو جھالاوان آ ننے است مختلف علاقہ آتان تولوک مسنو۔ نی دا مقدس انگا تو ٹی ہراٹی قرآن پاک ئنا اسہ اسہ سیپارہ اللہ نا پیغمبر نا زی آ دننگانے۔ اور داڑے کل پیر و ورنا ننا سنگت آک کل کرے روچہ باٹی تولوک ءُ۔ نی خودکش حملہ جوڑ کیسہ، ننی آ راہی کرفسہ کہ دافتے داڑے چھٹفر۔ پاو خلوکاڑان بچفوکا بھاز بھلو سے۔ اینو نن نما نیاڑی تا، نما معصوم